راڻيپور، رپورٽ، مير محمد چاچڙ، راڻيپور ۾ نامعلوم هٿياربندن جو ڪپڙي جي واپاري مشتاق ملاح جي گهر تي حملو، گوليون لڳڻ سبب مشتاق ملاح زخمي، اسپتال داخل، زخمي جي حالت نازڪ هجڻ سبب خيرپور منتقل ڪيو ويو. رپورٽ موجب راڻيپور ۾ ڪپڙي جي واپاري مشتاق ملاح جي گهر تي نامعلوم هٿياربندن جو حملو، فائرنگ، گوليون لڳڻ سبب سخت زخمي ٿي پيو، جنهن کي ڳڻتيء جوڳي حالت ۾ راڻيپور اسپتال منتقل ڪيو ويو، جتان کيس خيرپور اسپتال منتقل ڪيو ويو. اطلاع ملڻ تي وڏي انگ ۾ ملاح برادري جا ماڻهو اسپتال پهتا. هٿياربندن جي فائرنگ ۾ زخمي ٿيل واپاري مشتاق ملاح صحافين کي ٻڌايو ته مان ڪپڙي جو واپاري آهيان، منهنجي ڪنهن سان به دشمني ناهي، بيگناهه منهنجي گهر مٿان حملو ڪيو ويو آهي. حملو ڪندڙن کي گرفتار ڪيو وڃي، جڏهن ته ڪلاٿ مارڪيٽ جي دڪاندارن جميل احمد گهانگهرو، مڪيش ڪمار صحافين سان ڳالهائيندي چيو ته ڪپڙي جي واپاري مشتاق ملاح جي گهر مٿان حملو ڪندڙ جوابدارن کي فوري طور گرفتار ڪيو وڃي، جيڪڏهن جوابدار گرفتار نه ٿيا ته شهر ۾ شٽر بند هڙتال ڪري سخت احتجاج ڪيو ويندو.